كانت المناسبة خلال هذا اللقاء ليستمع رئيس الجمهورية لانشغالات المرأة الجزائرية عبر كافة أرجاء الوطن وبمختلف شرائحها، كما كانت المناسبة أيضا لأخذ صورة تذكارية مع رئيس الجمهورية. شرفنا فخامة الرئيس باستقبال شنو هاد؟ شنو راه نقول هنا هادو؟ الجماعة هادو ايه هم عرضناهم وكل رانا عارضينهم جايين عندنا هذا العام هذا، فيهم مغنيات وفيهم ممثلات، واش نحكي لك واش نخلي لك. واش اللي دير هذه؟ وين هي يا شيخ؟ ها راه قاعدة هذيك الشيخ، راهي قاعدة في الكرسي هذيك الشيخ. donc ندير لكم واحد ال critique هكذا ماذا بيا نقولها لكم صراحة. تفضل. مركزين ياسر على النساء يا اخي، انتم واش بكم؟ هذو فنانات الشيخ هذو. على العموم فلا باس، ولكن راني نشوف سرديتوها كل نساء. جاوب لي على الاسئلة نتاعي الواضحة.